السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان جام حفیظ اللہ کھمڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی سفر۔ تے اڄ اساں ہیں وقت احسان پور بچا بند دے اتے موجود ہیسے تے ساݙے کٹھے ہک بھائی موجود ہن جنہاں دا سیلاب دے وچ گھر وی لُڑھیے تے کافی زمین وغیرہ ہے، فصل وغیرہ ہن، او نقصان تھئے۔ تے اساں ہوں بھرا توں پچھسوں جو کیا کیا نقصانات تھئن، کتنے نقصانات تھئن تے کیا کیا اوندے گھر کیا چیزاں ہن جیڑھیاں ڈھہہ چکن۔ تے اے اساں اوندے حوالے توں سارا کجھ سݨویندے سے۔ تے السلام علیکم بھیا۔ وعلیکم السلام۔ بھائی جان، تہاݙا ناں کیا ہے؟ محمد اکرم۔ محمد اکرم سئیں۔ محمد اکرم صاحب، تہاݙا کیا کیا لُڑھ ڳئے؟ دیواراں سئیں ڈھہہ ڳن، تے نقصان وی ڈھیر تھئے۔ تہاݙا کوئی فصل وغیرہ؟ فصل کائنی، زمین اپݨی کائنی۔ کوئی حکومت دے طرفوں توں کوئی راشن وغیرہ ݙتا ڳئے؟ کوئی نہ۔ حال تک کیا نہیں ݙتا ڳیا؟ کجھ شے کائنی۔ کیا آہدن؟ آہدن بس ناں لکھ ویندن، ناں ہی چنڳے۔ اللہ کجھ ݙیندے کائنی۔ 20 چکر ناں لکھ ویندے، کجھ راشن۔ اچھا، اے ݙسو کہ پاݨی دی سطح ودھدی پئی ہے یا گھٹدی پئی ہے؟ ودھدی پئی ہے سئیں پاݨی دی سطح۔ کتنی ودھ چکی ہے؟ تقریباً اڄ دی دیہاڑ ادھا فٹ ودھ۔ ادھا فٹ۔ جی ہاں۔ تاں تیری حکومت پاکستان کوں کیا اپیل ہے؟ جی، راشن واشن ݙیسن یا کوئی کرے تاں تعاون کریسن، انہاں دی مہربانی۔ بھائی جان، تہاݙا ناں کیا ہے؟ صدام حسین۔ صدام حسین، تہاݙا کیا کیا ٻݙیے؟ اساݙا صرف مال بچ ڳئے تے اور چھاں وی کوئی نہیں بچی، کجھ کائنی بچیا، صرف اساݙا کماد جو آ، او وی برباد تھی ڳئے، صرف اساݙے ٻال تے مال ونڄ بچے، ٻیا کجھ کائنی بچیا۔ مال وغیرہ ٻاہر گھن آئے ہو؟ جی ہاں، بند اتے گھن آئے۔ حکومت طرفوں کوئی ریلیف ملے تہاکوں؟ کوئی نہیں ملیا، جیڑھا راشن پاݨی تاں کہیں کوں کوئی نہیں ملیا، سارا او آپ کھا تے پرے تھی ٻیٹھن زمیندار جو وی ہن۔ ہݨ تیری حکومت پاکستان نال کیا اپیل ہے؟ جیڑھا کوئی ݙیسن، جیڑھا وی ݙے ݙیوے، شہباز ݙے ݙیوے، عمران ݙے ݙیوے، جیڑھا کوئی ݙیسے جی بسم اللہ۔ ݙیون سہی؟ ہاں، ݙیون سہی، واقعی ضرور۔